السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو تے سعودی عرب دیاں کجھ خبراں سنل شیئر کرینا واں۔ پہلی جیڑھی خبر ہے جدے کولوں ہے، کل ہفتے آلے ݙیہاڑے سویرے دے ٹائم جدہ شہر دے اتے حملہ کرݨ دی کوشش کوں ناکام بݨا ݙتی نے۔ اے فضائی ہک حملہ ہا جیکوں وزارت دفاع ناکام بݨائے۔ ایندے وچ وزارت دفاع اے نہیں ݙسیا جو اے ڈرون حملہ ہا یا بلاسٹک میزائل دا، بس ایہو کجھ ݙسیے نے جو جدہ شہر وݙی تباہی نے بچ ڳئے۔ نہ ہی ایں ݙسیے نے جو ایں حملے دے پچھوں کیندا ہتھ ہا۔ پہلے ݙسیندے ہن جو اے حوثی مارے، لیکن ایں حملے دا کہیں نہیں ݙسیا۔ وزارت دفاع صرف ایہو کجھ ݙسیے، جدہ شہر وݙی تباہی نے بچ ڳئے۔ اے جیڑھی شے دشمن بھیجی اے، ڈرون ہا یا بلاسٹک میزائل ہا، ایکوں ہدف کولوں پڄݨ کولوں پہلے راہ تباہ کر ݙتے نے۔ ٻی خبر جدہ تے طائف دی ہے۔ مکہ مکرمہ پولیس دے ترجمان ݙسیے، جدہ تے طائف اچ قرنطینہ دی ہدایت دی خلاف ورزی کرݨ تے 28 بندیاں کوں اساں پکڑیے۔ انہیں 28 بندیاں کوں کرونا ہا، جیکوں اے ہدایت کیتی ڳئی ہے جو تساں آئسولیشن اچ رہو، لیکن انہیں خلاف ورزی کیتی ہے، ایں خاطر انہاں کوں پکڑیے سے۔ قرنطینہ دی یا ہیلتھ آئسولیشن دی جیڑھی خلاف ورزی ہے، ایندا جرمانہ 2 لکھ ریال ہے، یا 2 سال سزا ہے، یا اے ݙوہائیں سزائیں کٹھے تھی سڳدین۔ ݙوجھی دفعہ اے غلطی کریسن تاں اے سزا ڈبل تھی ویسی۔ ایندے کولوں پہلے ہی 27 بندے مدینہ منورہ پولیس پکڑے ہن، جئیں قرنطینہ دی خلاف ورزی کیتی ہئی۔ ٻی خبر اسلام آباد کولوں ہے۔ اسلام آباد اچ سعودی حکومت مسجد سلیمان بن عبدالعزیز بݨیسی۔ ایں مسجد دا جیڑھا ٹوٹل رقبہ ہوسی، 80 کنال ہوسی۔ ایں مسیت اچ 10,000 مردیں کیتے تے 2000 عورتیں کیتے نماز پڑھݨ دی جاہ ہوسی۔ اے مسیت اسلام آباد اچ بین الاقوامی جیڑھی اسلامی یونیورسٹی ہے، اوندے اندر بݨیسن 80 کنال اچ۔ اے مسیت ایویں ہوسی جیویں پہلے فیصل مسجد ہے۔ ایندا نقشہ جاری کیتے سعودی سفیر انٹرنیٹ تے۔ ایں مسیت دا ناں سلیمان بن عبدالعزیز ہوسی۔ ٻی خبر سعودی محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ سعودی محکمہ موسمیات ݙسیے اتوار 2 مئی آلے ݙیہاڑے دا نجران، جیزان، عسیر، الباحہ تے مکہ مکرمہ ریجن دے کئی علاقیں دے وچ گرج چمک دے نال بارش تھیسی، ہلکی پھلکی۔ مشرقی ریجن، شمالی علاقے تے ریاض ریجن دے کنہیں علاقیں دے وچ پہلے تیز ہوا چلسی تے ولا بارش دا امکان ہے۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارہ مکہ مکرمہ اچ 39 سینٹی گریڈ رہسی تے سب کولوں گھٹ ابہا اچ درجہ حرارہ 24 سینٹی گریڈ ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسیے۔ ٻی خبر سعودی ایئرلائن دے حوالے نال ہے۔ سعودی ایئرلائن جیڑھے بندے کنفرم ٹکٹاں گھدی پان، اے ٹکٹاں اگر اڳوں تے کرویندن یا اپݨی فیس واپس گھنݨ چاہندن، ایندے اتے جیڑھی ایڈ فیس ہوندی سعودی ایئرلائن دی، او ختم کر ݙتی نے۔ اے انہیں ٹکٹیں دے اتے فیس کائنا ہوسی۔ جیڑھے بھرا پہلے ٹکٹاں کرائی پان، او اگر اپݨی فیس، اپݨے پیسے واپس گھنݨ چاہندن سعودی ایئرلائن نے، تاں انہیں دی کوئی کٹوتی نہ تھیسی، انہیں دے پورے پیسے واپس تھیسن۔ یا اے اپݨی ٹکٹ کوں اڳوں تے کرواوݨ چاہندن، یا کہیں ٻئے ملک کیتے اوہی ٹکٹ کوں تبدیل کرواوݨ چاہندن، اوندے اتے فیس کائنی، لیکن ٹکٹ دا جیڑھا ریٹ ہوسی ݙوجھے ملک کیتے، اوندی فیس زیادہ گھنسن۔ تے ٻیا انہیں ٹکٹیں دے اتے فیس معاف ہے، یا کوئی بندہ اپݨے پیسے ٹکٹ دے کڈھواوݨ چاہندے، واپس گھنݨ چاہندے، جیڑھیاں ٹکٹاں 24 جنوری 2020 کولوں گھن تے 18 دسمبر 2020 تک ہن، انہیں دے اتے کوئی فیس کائنی، پیسے واپس گھنݨ دی یا ٹکٹ کوں اڳوں تے کرواوݨ کیتے۔ اے صرف سعودی ایئرلائن آلے مسافریں کیتے وے۔ باقی فلائٹیں دے بارے اڄݨ تک کوئی خبر کائنی جو سعودی حکومت کݙݨ فلائٹاں کھلیندی پئی ہے پاکستان کیتے۔ ٻی خبر کرونا دے حوالے نال ہے۔ کل 1 مئی کوں 1048 نویں کیس ریکارڈ تھئن سعودی عرب اچ 24 گھنٹے دے دوران۔ 964 بندہ ایں بیماری نے ٹھیک تھئے۔ 11 بندے اللہ کوں پیارے تھئن 24 گھنٹے دے دوران ایں بیماری دی وجہ نے۔ جݙݨ دا کرونا وائرس ہے، سعودی عرب اچ مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے ایں بیماری دی وجہ نے 6968 ہے۔ تے ایں ٹائم سعودی عرب اچ جیڑھے ایکٹیویٹ کیس ہن، انہیں دی تعداد 9899 وے۔ تے انہیں کیسیں دے وچ 1333 بندیاں دی حالت خراب ہے۔ سب کولوں زیادہ کیس ریاض اچ ہن، 379، مکہ مکرمہ اچ 277، الشرقیہ اچ 141۔ ٻنہیں شہریں the list ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ ٹھیک ہے بھراؤ، اے کرونا دی کل دی رپورٹ ہئی۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔